حاجی واردی، اینسانلارین باشیدیر. حاجی واردی، اینسانلارین باشیدیر. حاجی دا وار، سؤز قالمایان ناشیدیر. بعضیسی وار، حیوان اوندان یاخشیدیر. عؤمرو بویو خئییر گلمز الیندن، قازانج ایستر آخشام قیزدان، گلیندن. عؤمرو بویو خئییر گلمز الیندن، قازانج ایستر آخشام قیزدان، گلیندن. حاجی واردی، توتار مظلوم الیندن. حاجی واردی، توتار مظلوم الیندن، حق اوستونده دائم کئچر سریندن. حق قوروسون ظالملرین شریندن. تله قورماز بوتون باغا، باغچییا. صاحیب اولماز ایستیل، چرک، آخچییا. تله قورماز بوتون باغا، باغچییا. صاحیب اولماز ایستیل، چرک، آخچییا. حاجی واردی، حقین وورار بئلیندن. خالق ناموسون آستا گودر دریندن. شیطان اؤپر گونده 100 یول الیندن. تعظیم ائدر بئیله قیریق حاجییا، دعوت ائیلر آخشام تنگه باجییا. تعظیم ائدر بئیله قیریق حاجییا، دعوت ائیلر آخشام تنگه باجییا. حاجی واردی، قول اولاسان چوخ آزدیر. حاجی واردی، قول اولاسان چوخ آزدیر. صفاسی وار، دائم باهاردی، یازدی. حاجی دا وار، بوینو یولوق بیر قازدی. چوخ قورخولو طعمی چالار آجییا، اوخشاری وار خوخان دامدا باجییا. چوخ قورخولو طعمی چالار آجییا، اوخشاری وار خوخان دامدا باجییا. حاجی واردی، لطف و صفا معدنی. حاجی واردی، لطف و صفا معدنی. قسمت ائتسین ربّیم هر ایل کعبه‌نی. حاجی دا وار، اوندان یاخشی ارمنی. ظلم ائله‌یر اهل عیالا، باجییا، ائله‌یر اوخور لعنت بئله حاجییا. ظلم ائله‌یر اهل عیالا، باجییا، ائله‌یر اوخور لعنت بئله حاجییا. سحری دوردوم یوخودان خسته، سحری دوردوم یوخودان خسته، قلیانی دولدور قوی دیزیم اوسته. وافالی یاردان عشوه ناز ایسته، وافالی یاردان عشوه ناز ایسته، قوی او دا دئسین گؤزلریم اوسته، قوی او دا دئسین گؤزلریم اوسته.